داۋامى ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە جۈمە. يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى. داۋالاش تۇيۇق يولغا، يەنى سارس ۋىرۇسى ئەمەس دەپ تونۇيدىغان تۇيۇق يولغا يېتەكلەش، داۋالاش ۋاقتىنى كېچىكتۈرۈش. ئۇلارنىڭ ئىككىنچى مەقسىتى، بۇ ۋىرۇسنى ناھايىتى كۈچلۈك يۇقۇملۇق ئىقتىدارغا ئىگە قىلىش، تېز تارقىلىش ۋە تېز يۇقۇش مەقسىتىگە يېتىش. بۇنداق ئىنسانلىقنى يوقاتقۇچى بىئولوگىيەلىك تېخنىكا شەپەرەڭ بىلەن چاشقان ئېلىپ يۈرەلەيدىغان تېخنىكىما؟ يۇقىرىقىلارنىڭ يېزىۋاتقان ماقالىسى ئوقۇيدىغان رېتورىك سوراق. تەبىئەت مۇھىتىدا بۇنداق توغرىلىق ۋە دەللىكنى، تۆت ئاقسىلنى ئالماشتۇرۇشنى 10,000 يىلدىمۇ ئورۇنلاپ كەتكىلى بولمايدۇ. پاكىتلار ئىسپاتلىدىكى، ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى پەقەت تەجرىبىخانىدا ئارىلاشتۇرۇپ ياساپ چىقىلغان مەھسۇلاتتۇر. ماقالىدە سارس ۋىرۇسىدىن باشلاپ ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىغىچە ئامېرىكىنىڭ ئىرق يوقىتىش پىلانىغا نەزەر دەپ كىچىك ماۋزۇ قويۇلغان بۇ ماۋزۇنى قارا سىيا بىلەن ئاپتورلار گەۋدىلەندۈرگەن. ئامېرىكىنى توغرىدىن توغرا جۇڭگولۇققا ھۇجۇم قىلىدىغان بىئوخىمىيەلىك قورال ياسىدى دەپ ئەيىبلىگەن. ماقالىغا يەنە بىر قارىسا، قارا سىيا بىلەن قويۇلغان ماۋزۇدا مۇنداق دېيىلگەن: مەخسۇس جۇڭگولۇقنى تاللاپ قول سېلىش. بۇنداق يۇقۇملۇق ۋىرۇس بىلەن ئۆلىدىغان 96% كىشى جۇڭگولۇقتا. بۇ يەردە نېمە دېمەكچى دېسە، دەسلەپتە بۇ ۋىرۇسنى تارقالغان ۋاقىتتا، خەيشەن بازىرىدىكى، ۋۇخەندە بىر يېمەك-ئىچمەكلەر بازىرىدىكى شەپەرەڭنىڭ ئىشلىتىش ياكى شەپەرەڭنى يېيىشتىن باشلاندى دېدىڭ. ئەمدىلىكتە بۇ ئۈچ ئادەم ماقالە ئېلان قىلىپ، بۇ ۋىرۇسنى ئامېرىكىلىقلار ياسىغان دېسەڭ، بۇ قانداق گەپ؟ قايسى راست؟ دەسلەپتە ئۇنى دېيىۋېلىپ، كېيىن يەنە ھۇجۇم قىلىدىغان، ئۈسىدىغان يەر تاپالماي، ئامېرىكىغا ئۈسمەكچى، ئامېرىكىغا ھۇجۇم قىلماق. مەقسىتىڭ شۇ، باشقا گەپ يوق. ماقالىدە بېشارەت بېرىپ، يۇقۇملۇق كېسەل ۋىرۇسى بىر مەيدان بىئولوگىيەلىك ئۇرۇشتا، دېدى. بۇ تېخىمۇ قۇدرەتلىك كۈچكە ئىگە، ھەتتا ئاتوم بومبىسىدىنمۇ يامان. گېن قورالى ئالدىدا ئاتوم بومبىسى، ۋودورود بومبىسى، بەلكى ھەر قانداق بىر قورال ھېسابلانمىسا كېرەك. گېن قورالى ئالدىدا. بەننون، ستىۋ بەننون، ئەگەر يېڭى تىپلىق تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇسى ئادەم ئەمگىكى بىلەن بىرىكتۈرۈلگەن بولسا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۈگەشكىنى شۇ. كىچىك ماۋزۇ. بۇنداق ئەيىبلەش توغرىسىدا ستىۋ بانون جاۋاب قايتۇرۇپ مۇنداق دېدى. تارىخ تەرەپتىن قارىغاندا، جۇڭگو كومپارتىيەسى قىلىۋاتقان ياۋۇز ھەرىكەتلەرنى ئادەتتە ئامېرىكىلىقلار تەسەۋۋۇرمۇ قىلالمايدۇ. ھازىرغىچە جۇڭگو كومپارتىيەسى نېمە ئىش قىلىۋاتىدۇ، بۇنى ئادەم قىلىدۇ دەپمۇ تەسەۋۋۇر قىلالمايدۇ ئامېرىكىلىقلار. ياكى بىر پارتىيە قىلىدۇ دەپمۇ تەسەۋۋۇر قىلالمايدۇ ئامېرىكىلىقلار. ياكى جۇڭگونىڭ سىياسىتى دەپمۇ تەسەۋۋۇر، چۈنكى بۇ ئىنسان قىلىدىغان ئىش ئەمەس. شۇڭا ئامېرىكىلىقلار بۇنداق ئىشلارنى تەسەۋۋۇرمۇ قىلالمايدۇ. ھەقىقەتەن مانا شۇنداق بىر ياۋۇز سىياسەتكە، سىياسەت گەۋدىسى بار. دۇنيادا ھازىر ھەقىقەتەن شۇنداق ئىشنى قىلىدىغان سىياسەت گەۋدىسى بار. ھازىر ئامېرىكىلىقلار خەۋەرلەرنى كۆرۈپ، بۇنىڭغا ھەرگىز ئىشەنمەيدۇ. نۇرغۇن پاكىتلارنى ئامېرىكا تېخى مۇقىملاشتۇرۇپ بولالمىدى. لېكىن ئامېرىكىنىڭ مۇقىملاشتۇرالايدىغىنى شۇكى، جۇڭگو كومپارتىيەسى بۇ ئىشنى ئاللىقاچان بىلىدۇ. دېمەك، مۇشۇ ۋىرۇسنىڭ تارقىلىشى، چىقىپ كېتىشى دېگەندەك ئىشلارنى جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان بىلىدۇ. ئۇلار، يەنى جۇڭگو 24 نەپەر كىشى ئەۋەتىپ، ئامېرىكىدا سۆدە سۆھبىتىگە قاتناشتۇردىغۇ. ۋۇخەندە پارتلىغان ئۆپكە ياللۇغى ۋىرۇس توغرىسىدا بۇ سودا ۋەكىللىرى بىر ئېغىزمۇ گەپ قىلمىدى. داۋوس يىغىنىغا 1000 نەپەر ئادەم ئەۋەتتى. بۇلارنىڭ ئىچىدە ۋۇخەن شەھىرىدىن كەلگەن ئەمەلدارلار بار ئىدى. بۇلارمۇ سودا جەھەتتە مۇھاكىمە ئېلىپ باردى، لېكىن داۋوس يىغىنىدا ۋىرۇس توغرۇلۇق بىر ئېغىز گەپ قىلمىدى. جۇڭگوغا كېلىپ مەبلەغ سېلىشىڭلار كېرەك دېدى. يۇقۇملۇق ۋىرۇسنى ئېغىزغىمۇ ئېلىپ قويمىدى. مۇقىملاشتۇرىدىغان پاكىت شۇكى، جۇڭگو كومپارتىيەسى تاجسىمان ۋىرۇستىن ئاللىقاچان خەۋەردار. ستىۋ باننون دەۋاتىدۇ. لېكىن يوشۇرۇۋاتىدۇ. يوشۇرۇش ۋۇخەندە نۇرغۇن كىشىلەرنى ئازابقا دۇچار قىلىدۇ. بۇ ۋىرۇس مەسىلىسى چېرنوبىل ئاتوم قازىنى پارتلاپ كېتىش ۋەقەسىگە ئوخشىمايدۇ. ئوخشايدىغان تەرىپى شۇكى، ھۆكۈمەت بۇنى يوشۇرۇۋاتىدۇ. ئەينى چاغدا چېرنوبىلنى ھەم رۇسىيە ھۆكۈمىتى يوشۇرغان ئىدى. بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتى بۇ ۋىرۇسنى يوشۇرۇۋاتىدۇ. 1986-يىل 4-ئاينىڭ 26-كۈنى ئۇكرائىنانىڭ چېرنوبىل رايونىدا ئاتوم قازىنى يېرىلىپ كېتىش ۋەقەسىنى كۆزدە تۇتۇۋاتىدۇ. غەرب دۇنياسىدا كىشىلەرنىڭ چۈشىنىشى قىيىن بولۇۋاتىدۇ. بەزى ھۆكۈمەتلەر تەجرىبىخانىدا قورال ئىشلەپچىقىرالايدۇ. بۇنداق قورالنى ئاشكارىلاپ، ئۆزىنىڭ خەلقىنى ئۆلتۈرەلەيدۇ. بۇنىڭغا غەرب دۆلەتلىرى ئىشەنمەيدۇ. بۇنداق ئىش ئىنسانىيەت تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان بىر ئىشتۇر. بۇنىڭغا غەرب دۇنياسى ھۆكۈمەتلىرى ئىشەنمەيدۇ، پۇقرالىرى ئىشەنمەيدۇ، ھۆكۈمەت ئىشەنمەيدۇ. شۇڭلاشقا، بىرىنچى قەدەمدە ۋۇخەن ۋىرۇسى تەبىئىي پەيدا بولدىمۇ ياكى ئادەم ئەمگىكى بىلەن بىرىكتۈرۈلگەنمۇ؟ بۇنى ئېنىقلاش زۆرۈردۇر. ئەگەر ئۇ تاجسىمان ۋىرۇس تەبىئىي پەيدا بولغان ۋىرۇس بولماي قالسا، ستىۋ باننون مۇنداق كۆرسەتتى: بۇ ۋىرۇسنىڭ ھەر قانداق بىر قىسمى بىرىكتۈرۈپ ياسالغان بولسا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۈگەشكىنى شۇ. ئۇلار گۇمران بولىدۇ. دۇنيا ئۇلار بىلەن قارشىلىشىدۇ. ستىۋ باننون مۇنداق دېدى: بۇ خىل قورال ئاتوم قورالىدىنمۇ يامان، خىمىيەلىك قوراللاردىنمۇ يامان.